سائين چون ٿا ته قيامت ۾ حرام جنت ۾ ويندو پر حرامي نه ويندو، ٻڌايو حرام ۽ حرامي ڪير آهن؟ هي ته ڳجهارتون آهن توهان جون. اڃا ائين چوان ته اصحاب ڪهف وارو ڪتو جنت ۾ ويندو پر قمبر جو مشرڪ جنت ۾ نه ويندو. مشرڪ تي جنت حرام آ. ڳالهايو ڏاڍيان، مشرڪ تي جنت، بلند آواز سان، مان نٿو چوان رب ٿو چئي، ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلڪ لمن يشاء، رب ٿو فرمائي ٻڌو مان شرڪ هرگز معاف نه ڪندس. باقي اگر توحيد اٿي ڪهڙو به گنهگار آ مرضي پوي بخشي ڇڏيائين مان کون ڪو پڇڻ وارو. اهي تو واريون نمازان، روزا، حج، زڪوات، ڏاڙهيون، پٽڪا، ٽوپيون، ترا اگر شرڪ کان ته ڪوئي نه بچائي سگهندو. دعا ڪر ته الله شرڪ کان بچائي. آمين چئو. شرڪ ڇا آهي؟ الله به الله آ پر سائين به سائين آ. اهو آ شرڪ. الله به ڏي ٿو پر سائين قلندر به گهٽ نه ٿو ڪري. رڳو ٽن مهينن جون جمعراتون رهه ته پٽ ڦٽڪو ڏئي ٻاهر نڪري ايندو. اهو شرڪ آ. چئو چئو اهو ڇا آهي؟ سڀئي ڳالهايو اهو ڇا آهي؟ شرڪ کان بچو. مشرڪ الله جو باغي آ ۽ بدعتي الله جي محبوب محمد ڪريم جو باغي آ. چئو اسان جو دين ڪوڙو، اسان جو دين، ڏاڍيان ڳالهايو، اسان جو دين، اسان کي چتين واري دين جي ڪائي ضرورت ناهي، اسان جو دين ڪوڙو آ. ڪنهن چيو آ ته مڇيء کي زبان ڇونهي؟ مان ماڻهن جو ڊاڪٽر آهيان، ڪنهن جانورن جي ڊاڪٽر کان پڇ. مولوي صاحب چون ٿا حديث ۾ آ ته جنهن سان محبت ڪندو ان سان گڏ هوندو، ڇا اتي پاڻ ۾ ڪچهريون ڊاڙون ڊشمڻ نه جام جهنم ۾ ويا ته پوء پاڻ ڄاڻن، باقي جنت ۾ ڏاڍا مزا ٿيا، اهڙيون ڪچهريون جو خوابن ۾ به ڪونه ڏٺيون هونديون. توهان چيو آ ته يارهين غلط آ ته پوء ٽڪي به غلط آ. پوء ٽڪي به بند ڪرايو، ملان پنهنجي ماني حرام نه ڪر. اسان جي ماني حلال آ، الله جي مهرباني سان. ان همراهه ڳالهه نه سمجهي آ. هي يارهين جي نالي تي حضرت پيران پير کي بدنام ٿا ڪن. ڳالهه سمجهو ٿا نه؟ يارهين جو کير پنهنجي نالي تي گهرن ته ڪوئي گاسليٽ جو چڪو به نه ڏين. هي يارهين جو کير ٿا گهرن پيران پير جي نالي تي. صحيح ٿو چوان؟ اسان ٿا چئون ته پيران پير پنهنجي وقت جو ولي هو. رڳو ولي نه هو، ولين جو سردار هو. اسان جو عقيدو آ ته الله جي فضل سان سيد عبدالقادر جيلاني جنت ۾ مزا ٿو ڪري. تنهنجي کير چڪي جي پيران پير کي ڪائي ضرورت ناهي، هو حوض ڪوثر جا جام پيئندو هوندو. اسان چئون ٿا ته پيران پير جي نالي تي ماڻهن کي گمراهه نه ڪر، توکي ڳالهه پيٽ ڀڻو ٿي ته سئي سڌي ڳالهه ڪر. حضور کي ڪافرن ۽ ظالمن بشر چيو آ، سورت انبياء ۾ آ، ٻي سورت ۾ آ ته آدم کي شيطان سجدو نه ڪيو، چيائين ته بشر آ مان بشر کي سجدو نه ڪندس. مطلب ته شيطان ۽ ڪافرن جو ڪم آ نبي کي بشر چوڻ. واهه جو عقل آ همراهه کي. ان کي چلو گدو بندر ۾ ڇڏرائجو. ڊاڪٽر منهنجا دوست آهن مان پارت ڪندومان گهٽ نه ٿيندس انشاء الله. مڪي وارا حضور سائين کي بشر مڃيندا ها پر رسول نه مڃيندا ها. هاڻي وارا چون ٿا حضور رسول آهي پر بشر ناهي. مٽي مائٽي اٿن پاڻ ۾ فرق ٿورو آ. هو ڇا چوندا ها ته بشر آهي پر رسول، ۽ هي ڇا ٿا چون رسول آهي پر بشر. الله کي خبر هئي ته پندرهين صديء ۾ اهي نڀاڳا پيدا ٿيندا، ان جي ڪري ان وقت ۾ ئي الله پنهنجي محبوب کان اعلان ڪرايو، اهو اعلان خدا پنهنجي قرآن ۾ لکرايو، جنهن ۾ انهن جو جواب به اچي ويو، هنن جو جواب به اچي ويو، قل سبحان ربي هل ڪنت الا بشرا رسولا. سڀ چئو سبحان الله. الله فرمايو قل منهنجا محبوب چئو، چئو سبحان الله. الله ٿو فرمائي قل منهنجا محبوب چئو، چئو سبحان الله. سائين ڇا چوان؟ الله فرمايو چئو سبحان ربي، منهنجو الله پاڪ. توهان به چئو الله. اڳتي ڇا چوان سائين؟ الله فرمائي هيئن چئو هل ڪنت الا بشرا رسولا، مان بشر به آهيان ته رسول به آهيان. هنن مشرڪن جو به قرآن ڪارو منهن ڪري ڇڏيو ته هنن جي جهڳن تي به قرآن بلڊوزر گهمائي ڇڏيا. حضور بشر ضرور آ، چئو سبحان الله، پر حضور اهڙو بشر آ جو منهنجي سائين جهڙو بشر نه ڄايو آ نه ڄمڻو آ. هي چوندا آهن وهابي چوندا آهن حضور اسان جهڙو آ، لعنت آ ان تي جيڪو ائين چوي. اسان جو عقيدو آ تو اسان جهڙا ڪروڙين ماڻهو گڏجن، هڪ خدا جي ولي جو شان مٿي آ، دنيا جي وليجن کي گڏ ڪر، هڪ غوث جو شان مٿي آ، دنيا جي غوثن کي گڏ ڪر، هڪ قطب جو شان مٿي آ، دنيا جي قطبن کي گڏ ڪر، هڪ ابدال جو شان مٿي آ، دنيا جي ابدالن کي گڏ ڪر، هڪ تبع تابعي جو شان مٿي آ، دنيا جي تبع تابعين کي گڏ ڪر، هڪ تابعي جو شان مٿي آ. ٻڌ قمبر وارا، توکي غلط سمجهايو ويو آ. دنيا جي پيرن، فقيرن، وليجن، غوثن، قطبن، ابدالن، تابعين، تبع تابعين سڀني کي گڏ ڪر، هڪ صحابي جو شان مٿي آ، دنيا جي صحابين کي گڏ ڪر، هڪ نبي جو شان مٿي آ، پر سڀني نبيجن کي گڏ ڪر، سڀني صحابين کي گڏ ڪر، غوثن، قطبن، ابدالن کي گڏ ڪر، زمين کي گڏ ڪر، زمان کي گڏ ڪر، مڪين کي گڏ ڪر، مڪان کي گڏ ڪر، نباتات وٺي آ، جمادات وٺي آ، حيوانات وٺي آ، درندن، پرندن، چرندن کي گڏ ڪر، خدا جو قسم ناري مخلوق، نوري مخلوق، خاڪي مخلوق کي وٺي آ، جبريل کي، ميڪائيل کي، عزرائيل کي، اسرافيل کي وٺي آ، رب جي خلقيل سڄي خدائي کي وٺي آ، محمد ڪريم جو شان سڀني کان مٿي. هن لکيو آ ته شيطان تي لعنت ان جي ڪري ٿي جو بشر جو سجدو نه ڪيائين. غلط سمجهيو آ تون. شيطان تي لعنت ان جي ڪري ٿي جو الله جو چيو نه مڃي. شيطان تي لعنت ڇو ٿي جو الله جو، ڏاڍيان ڳالهايو، الله جو، شيطان کي رب چيو ته آدم جو سجدو ڪر، هن نه ڪيو، لعنت وسيرس. ۽ اسان کي الله چيو آ ته مان کان سوا ٻئي جو سجدو نه ڪر، جيڪو ٻئي جو سجدو ڪندو شيطان وانگر لعنت پوندس. قيامت ۾ رسول الله صلي الله عليه وسلم جن بهشت ۾ پنهنجي مرضي سان ماڻهو موڪليندا. حضور پاڪ صلي الله عليه وسلم جن پنهنجي مرضي سان زبان به نه چوريندا. ها، پنهنجي سڄي زندگي ۾ به حضور پنهنجي مرضي سان زبان ڪونه چوري. قيامت ۾ به الله جو محبوب محمد پنهنجي مرضي سان زبان نه چوريندو. ابا آيت الڪرسي پڙهندا الله لا اله الا هو الحي القيوم، اڳتي لا تاخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الارض، اڳتي من ذا الذي يشفع عنده الا باذنه. وقت ڪونهي، لوڙ صاحب اچي ويو آ. ان جي معنيٰ من ذا الذي يشفع عنده الا باذنه، اها پنهنجن پيرن کان معنيٰ ڪرائجو، قمبر وارن کان. من ذا الذي يشفع عنده الا باذنه، الله ٿو فرمائي اهو ڪير آ، معنيٰ ٿو ڪيان، الله ٿو فرمائي من اهو ڪير آ، الذي يشفع عنده الا باذنه، جيڪو منهنجي اجازت کان سوا ڪنهن جي شفاعت ڪري. الله ٿو فرمائي اهو ڪير آ جيڪو منهنجي اجازت کان سوا ڪنهن جي شفاعت ڪري. حضور سائين جي شفاعت برحق آ. چئو ڏاڍيان، چئو ڏاڍيان، سوئي ڏاڍيان چئو. ۽ حضور جي شفاعت سان ايترا ماڻهو جهنم کان بچي جنت ۾ ويندا جو سوا لک نبين جي سفارش تي به ايترا نه بچندا. پر حضور جي سڄي شفاعت پنهنجي مرضي سان نه هوندي، الله جي مرضي سان. ها، جڏهن ماڻهو ويندا نه قيامت ۾ پگهر ۾ وٺجي، سج سوا نيزي تي، گرمي ٿيندي، زمين تپي ٽرامي ۽ پتل جهڙي ٿي ويندي، پوء ڪنهن کي پنين تي پگهر، ڪنهن کي گوڏن تي پگهر، ڪنهن کي چيلهه تي پگهر، ڪنهن کي ڪنڌ تي پگهر، ڪو غوطا پيو کائيندو، گڏجي ايندا حضرت آدم وٽ، الله کي عرض ڪر ته حساب ڪتاب شروع ٿئي، ڀلي جنتي جنت وڃن، جهنمي جهنم وڃن، آسرو ته پلبو، مري وياسي، ڏاڍي حالت آ، سائين مهرباني ڪر، حضرت آدم جواب ڏئي ڇڏيندو. حضرت نوح وٽ ايندا، جواب ڏئي ڇڏيندو. حضرت يعقوب وٽ ايندا، موٽائي ڇڏيندو. حضرت يوسف وٽ ايندا، موٽائي ڇڏيندو. خليل الله وٽ ايندا، اهو به موٽائي ڇڏيندو. ذبيح الله وٽ ايندا، اهو به موٽائي ڇڏيندو. سڀ گڏجي محمد رسول الله وٽ ايندا. منهنجو سائين پنهنجو سر سجدي ۾ رکندو ۽ حضور فرمايو مان وڏو سجدو ڪندس. حضور سائين فرمايو مان اهڙو سجدو ڪندم جو ڪائنات ۾ اهڙو سجدو ڪنهن به نه ڪيو هوندو. الله وڏي ڪاوڙ ۾ هوندو جڏهن رب جو محبوب مصطفيٰ سجدي ۾ ويندو. الله فرمائيندو ارفع راسک يا محمد سل تعط واشفع تشفع، منهنجا محبوب واهه جو سجدو پيو ٿئي، تون ڪنڌ مٿي کڻ، منهنجا محبوب تون ڪنڌ مٿي کڻ، واهه جو سجدو پيو ٿي، سل تعط گهر ته مان ڏيانء، واشفع تشفع تون سفارش ڪر ته مان قبول ڪيانء. پيار ايڏو آ جو الله فرمائي ٿو پنهنجو ڪنڌ مبارڪ مٿي کڻ گهر ته ڏيانء، شفاعت ڪر ته ائين نه چيائين ته ڪنڌ مٿي ڪر هاڻي جيئن وڻئي تيئن ڪري ڇڏ، نه. محبوب ڏاڍو پيارو آن، ڪنڌ مٿي کڻ، گهر ته ڏيانء، توکي گهرڻ ٺهي ٿو، مان کي ڏيڻ ٺهي ٿو. او محمد گهر ته ڏيانء، تو جهڙو سوالي نه ٿيندو، مان جهڙو ڪو داتا نه ٿيندو. سڀ چئو سبحان الله. توکي هٿڙا کڻڻ ٺهن ٿا، مان تي مهرباني ڪرڻ ٺهي ٿي. سل تعط واشفع تشفع، تون گهر ته مان ڏيانء، تون شفاعت ڪر ته مان قبول ڪيانء. واخر دعوانا ان الحمد لله.